میرے لگیاں نے کنکاں تے کنکاں پکی گیاں نے۔ اج کل کم سارا جیہڑا ہوئی گیا جی او مشینی ہوئی گیا، ٹریکٹراں والا ہوئی گیا، کچھ موٹر سائیکل آئی گیا، انہاں کٹائی والا ہوئی گیا۔ ہتھاں والا کم جیہڑا ہے جی او ہن آلموسٹ ہی ختم ہوئی گیا۔ یا تاں ہن پوری باڑی کنک ہی کنک سی آ، تاں ہن اساں تک دستی کنک جیہڑی ہے جی او کٹن گئی ہے۔ تساں ہمیشہ ویپراں کٹوانے ہونے ہو؟ یرا اگے مزدوری کونی، جنوں کٹنے والا ہی کونی۔ تو ہن جیہڑی ہے جی کنک لیٹنا شروع ہوئی گیا کیونکہ بارش زیادہ ہوئی ہے۔ او ہاں، زمیندارا جی، زمیندارا کرو تے۔ گڈی شڈی بنی رہی جی، رسی نال دو بندے لگے ہوئے کیونکہ ہن گڈی نہیں ہے، گڈا ہے پورا۔ کنک وی کپنی ہے، گڈیاں وی بننیاں، نال بھوں وی سٹنا ہے، گھر وچ دانے شانے پل آل کام کرنا جی۔ کیا کنی رہے ہو بیگھے نے حساب نال؟ بیگھا اساں باہر دا جا کوئی کم کیتا سرکار تے ویسے 7 تو 8 ہزار روپیہ۔ راشد شبیر۔ میرے لگیاں نے کنکاں تے کنکاں پکی گیاں نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جی میں موجود ہاں جی، او موجود ہاں جی کھیتاں وچ، کنکاں وچ، باڑیاں وچ۔ مشین لگی ہوئی آ، اتھا کنکاں نی کٹائی کری رہی آ، تاں ہن پوری باڑی کنک ہی کنک سی آ، تاں ہن اساں تک دستی کنک جیہڑی ہے جی او کٹن گئی آ۔ اج کل کم سارا جیہڑا ہوئی گیا جی او مشینی ہوئی گیا، ٹریکٹراں والا ہوئی گیا، کچھ موٹر سائیکل آئی گئے، انہاں کٹائی والا ہوئی گیا۔ ہتھاں والا کم جیہڑا ہے جی او ہن آلموسٹ ہی ختم ہوئی گیا۔ اے بگیاں شگیاں بنتیاں ہویاں، کچھ کنکاں کھلتیاں واں، کچھ نی کٹائی ہوئی گئی ہے، جیہڑیاں کپیاں واں او وی پریشان ہوئیاں واں کہ اساں کی کدھر کپی اڑیا ہے، کیاں کہ بارشاں جیہڑیاں ہیں جی او کافی زیادہ ہوئیاں۔ جیہڑی کنک باڑیاں کٹائی ہوئی تے پئی وی سی ہے، او وی خراب ہونی پئی، تے جیہڑی کھلتی وی ہے نا جی، او وی خراب ہونی پئی ہے۔ اے بگی اتھا کیاں بنائی نے؟ اے اس وجہ سے اتھا بنائی نے تاکہ اس نے سٹے جیہڑے ہیں جی او اتھا خراب نہ ہون، دانے خراب نہ ہون، کیاں کہ اس دانے بتر لگی جانا تاں پھر اتھوں بوٹے نکلنا شروع ہوئی جانا۔ اس باڑی چ تساں کی گڈیاں جیہڑیاں نظر آئی رہیاں ہوسن جی، او نیچے پیاں واں، کھلیاں کونی ہویاں واں، بگیاں کونی بنتیاں واں، کیاں کہ اس کنکاں نی جیہڑی کٹائی ہوئی نا، او اج ہوئی ہے بارشاں سوں بعد، یعنی کہ اسی کھلیاں کرنے نی ضرورت کونی ہے۔ ہن ماڑے خیال اگے موسم صاف ہی صاف ہے، بارشاں وغیرہ کونی ہے۔ ہن بندہ اپنیاں کنکاں جیہڑیاں ہیں جی، او گوائی سکنا ایزیلی۔ اج کل کٹائی جیہڑی ہونی ہے جی کنکاں نی، او مشیناں نال ہونی ہے۔ ماشاءاللہ زیادہ کر اس طرح کٹی اڑیا۔ ہن ٹریکٹر ریورس جاسی ہے بیک سائیڈ، تے پھر مڑی تے واپس ایسی ہے۔ اگے اس کم کافی ویلا کیتا ہے، تے ہن باڑی جیہڑی ہے جی اس آلموسٹ مکائی اڑی ہے۔ اے جیہڑی باڑی ہے جی، او ساڑے انکل ہونے انہاں نی ہے، اے ہن جلے گھر۔ کیونکہ باڑی جیہڑا ہے جی او کنڈیارا کافی زیادہ ہے، تے اس وجہ سے گڈیاں شڈیاں جیہڑیاں ہیں جی او بجی نہیں رہیاں، تے پھر اے گھر گئے رسیاں آننے، لیبر کی دیسن، تے پھر اے گڈیاں بنسن۔ باقی اے تساں کی کھلتی وی کنک نظر اچھنی ہوسی ہے، تے سائیڈاں وی اساں تکو اتھوں ہن جیہڑی ہے جی کنک لیٹنا شروع ہوئی گیا، کیونکہ بارش زیادہ ہوئی ہے، جس نی وجہ سوں اے کنک جیہڑی ہے جی او لیٹنا شروع ہوئی گیا، کیونکہ نیچے بتر جیہڑا سی جی او زیادہ ہوئی گیا سی ہے، تے پھر کنک کتھا جائے، اس نیاں جڑاں جیہڑیاں سن جی او کمزور ہوئی گیاں، تے پھر کنک لیٹنا شروع ہوئی گیا۔ اے اساں پتہ ہی ہے، لتاں ہی کمزور ہوئی جانا تے بندہ بہی جانا ہے، تے اسے طرح کنک جیہڑی ہے جی او وی بہی گئی ہے۔ ٹھیک ہے جی۔ گٹے بنھن واسطے۔ اے رسی ہے جی۔ میں سمجھا کہ کوئی کھانا شانا آندا نے تے تساں رسی آنی تے دے رہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کنک شنک کٹائی ہوئی گئی ہے؟ ہاں، تساں کٹی کندی؟ اساں آپوں ہی کٹی رہے ہیں فی الحال۔ اجا رہنی نا۔ اجا رہنی نا، اج دھپ نکلتی ہے بڑیاں دیہاڑیاں بعد۔ تے تساں مزدوراں کو کپائی اور مشیناں کو کپائی رہے ہو؟ اے مزدور وچے نا، انہاں نے ٹھیکہ سی نا مشین تو۔ اے اصل وچ بنی رہے گڈیاں۔ تساں ہمیشہ ویپراں کٹوانے ہونے ہو؟ یرا اگے مزدوری کونی، جنوں کٹنے والا ہی کونی۔ یہ ٹھنڈی بولی دے کونی۔ تے کیا کنی دے بیگھا؟ کوئی بیگھا نہیں، شیخ نال ماری ہے۔ جی۔ 13 کا ہے۔ 13,000۔ میں ہن آخنا کنک بندہ راہنا ہی چھوڑی دے، باڑی دے اڑے تے او بہتر ہے زیادہ۔ وہ بہتر ہے۔ تے کہڑے ویلے نے آئے وے؟ یہ ہن ہی بڑا ہے۔ اللہ تساں کیا ہے؟ مشیناں نا یہ فائدہ تے ہے، کم دستی ہی جانا ہے۔ تے باقی چلو، ایک کنک جیہڑی لیٹی وی نا، تے او تے گئی ہے، سمجھو، اسے طرح ہی ہے۔ مال ڈنگر رکھیا ہونے کوئی؟ پھر چلو، اے ٹھیک ہے، چلو، دانے تو ہوئی جاسن، پو گیا ہے۔ اے ٹریکٹر جیہڑا ہے جی، صرف کنک کٹنا تے سٹنا جانا، تے باقی گڈیاں والا سسٹم جیہڑا ہے جی، او الگ ہے۔ اساں تکو جی، ٹریکٹر نال کنک نی کٹائی کس طرح ہونی پئی آ، استاد لگے اچھنے، نسو نس اچھنے پے۔ اے فائدہ ہے جی ٹریکٹر نا کہ کم جیہڑا ہے جی، او دستی ہوئی جانا۔ اس ویلے ساڑے نال موجود ہے جی چوہدری طارق صاحب، جنہاں ٹریکٹر ہے، اے مشین ہے۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر جناب، کٹائی بڑی سوہنی ہوئی ہر پاسے۔ اتھا ساڑا ماما سلمان ہے۔ جی۔ اے کھیری نا جنا ہوندا ہے۔ کنگ۔ کنگ، ماڑا رشتہ دار وی ہے۔ تے باڑی جس نی کوئی ہر قسم نی بوٹی ہے، ہر قسم نی بوٹی۔ اتھا عام ویپر نہیں سی چلنا، ٹھیک ہے۔ ماڑے تو بغیر۔ تے ویپر اس علاقے چ چلایا میں، اور کسے بندے نا اس ٹائم تک نہیں چلیا۔ اچھا، نہیں چلیا۔ او آخیا زمیندارا جے زمیندارا کرو تے۔ اے جتنی کنک کھلتی وی ساری، اے سب ماڑی اپنی ہے۔ جی۔ تے بقایا گراں نے بھیناں بھراواں نی کپساں آرام نال۔ اے باڑیاں وچ جو تساں باہیا ہوا، مشین باہی ہے، جی، جی۔ اے کتنے ٹائم سے تساں کری رہے؟ 2002 وچ شروع کیتا سی۔ 2002 وچ؟ جی، جی۔ ٹھیک۔ تے اس ویلے جی تساں کتنی اک باڑی بانے ہوئے؟ ماڑے کول باڑی ہے کوئی تقریباً 40 اک بیگھے۔ 40 بیگھے۔ میں تو نہیں باہی ہوئی ہے۔ اپنی تساں کٹائی کری اوڑی؟ اپنی کٹائی کری اوڑی۔ تے باقی ہن گواہی رہی گئی اس نی؟ آ، گواہی رہی گئی، موسم صحیح ہوئے تاں پھر انشاءاللہ گاہساں۔ اے بندے جتنے بھی ہیں، اے سب بڑے چنگے بندے ہیں، ٹھیک ہے۔ اے ستواں اٹھواں سیزن ہے ماڑے کول اچھنے پے۔ تے سوہنے طریقے نال کم کرنے آل، ٹھیک ہے۔ کٹائی کرنے، گواہی کرنے، پو سٹنے، دانے سٹنے، تے آخری پھر جناب انہاں نال سوہنے طریقے نال ڈیل ہونی۔ کوئی زمیندار اتھوں گڈی نہیں بھیجنا، میں ملتان گڈی بھیجنا، انہیں سپیشل چھوڑنے واسطے گڈی جانی۔ ٹھیک ہے۔ تے جیڑا واپس اچھنے، اولا وی انہاں کی کرایہ وی دینا ہے۔ ماشاءاللہ۔ کوئی زمیندار کرایہ نہیں دینا، کوئی شے نہیں دینا۔ ذرا تائیں اے وی اچھنے نا جی، اگر تساں انہاں نال اچھی طرح ڈیل نہ کرو، تاں اے وی پھر دوئی واری نہیں اچھنے، پھر ہور کوئی بندہ لوڑنے۔ ہاں۔ تے باقی تساں اس باڑی تساں کی کافی پریشانی ہوئی ہے، باڑی اگر صاف ہونی سی ہے۔ دتی جناب، اے بندہ ماڑا آیا تے سپرے شپرے کون سی کرائی، تے اس وجہ نال گڑبڑ ہوئی ہے۔ تے باقی تساں کیا گھنی رہے ہو بیگھا نے حسابے نال؟ بیگھا اساں باہر دا جا کوئی کم کیتا سرکار تے ویسے 7 تو 8 ہزار روپیہ چلنا پیا۔ تے گڈیاں بنی تے یا گڈیاں کھولی تے؟ گڈیاں بنی تے۔ اتھا ہن تک کیا تھوڑا پریشانی ہونی پئی ہے، کیونکہ باڑی جیڑی ہے جو تھوڑی گندی ہے۔ تے اس وجہ غریب بندہ سی تے میں ہن اسی چھوڑیا تے علاقے نا ایک زمیندار بندہ آ تے کنک رہی جاسی ہے۔ تے پھر ماڑی گل ہے۔ تے مال ڈنگر وی پئی جاسن ہے۔ اساں آخیا اس نی کپی تے جاساں، چھوڑنے نا۔ میں تاں کہیا انہاں نی پہلو کٹائی ہو جاسی ہے، تے گواہی وی پہلو جاسی ہے۔ پریشان سی بیچارہ کل پرسوں نا، میں مری گیا ہاں۔ نہ جڑا میں تے آیا، جڑا تو کچھ وی نہیں ہونا۔ تے باقی میں تاں کہیا انہاں نی کوشش ہونی ہے کہ سبھاں سوں پہلو میں ہی گاں علاقے وچ۔ تے اس لحاظ نال جائی رہے سن۔ پہلے ہونے کچی گانے ہونے۔ ہاں۔ تے پوش ہوئی ماشاءاللہ تقریباً مہینے بعد خراب ہی ہوئی جانا چاہیے، بعد سٹنے۔ بعد ہن بس جائی رہے اتھوں اسن واپس، تے پھر کٹائی کرنے کرنے اتھا آ جاسن۔ تے پاپے ہن لگے ہوئے رسیاں شسیاں کٹی رہے۔ تے ہن سائز بنائی رہے گڈی نا، تاکہ اس نے اندر جا مال جتنا ہے جی پئی سکنا، او بہی ہے تے گڈی بنی ہے۔ جس تک استاد ہن گڈی شڈی بنی رہے جی، رسی نال دو بندے لگے ہوئے، کیونکہ ہن گڈی نہیں ہے، گڈا ہے پورا۔ اسی ہن صرف ایک بندہ ہی چائی سکنا پورے کی۔ تے باقی ایریا جو اساں تک عوام لگی ہے، اے استاد لگے ہوئے، ایک ایک تیلا کٹھا کری رہے، کیونکہ کنک جیڑی ہے جی او گندی ہے، اس نے اندر کنڈا ہے، ذرا کنک باہر کڈی رہے، کنڈے باہر کڈی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک، شکر اللہ، خیری مہری۔ کیا نام ہے ماڑے پاپے نا؟ ناصر اقبال۔ کیڑی جگہ سوں؟ اے جی، ضلع وہاڑی، تحصیل بورے والا۔ ماشاءاللہ، میں تاں کہیا ساں لیبر جیڑی ہے جی، او کافی زیادہ ہے۔ ہاں، ماشاءاللہ جی، اگے جی چار پانچ دن اللہ تعالیٰ موسم نہیں ٹھیک رکھا۔ ٹھیک ہے۔ بارش رہی ہے تے کم کوئی نہیں چل رہا۔ تے اج اللہ تعالیٰ دا بڑا کرم ہے، شکر اللہ تعالیٰ، دھوپ نکلی ہے تے مزدور کم کر رہے ہیں تے لوکی کسان بھی اپنا کم کر رہے ہیں تے کھیتی انہاں نے ساہ ساہ پیا ہے۔ ہاں، ہاں جی، ساہ ساہ پیا ہے تے اللہ تعالیٰ مہربانی کیتی کہ 10، 15 دن اسی طرح دھوپ رکھے۔ تے ساڈی بھی مزدوری، غریب بندہ دی مزدوری بنی گئی تے کساناں دے بھی اپنا دانا، ذرا فصل خراب ہو جاسی۔ فصل جیڑی اپنی سانبھن ہو جائے گا، بہوں شوں جیڑا دانا شانا اپنا کھاتے لگ جائے گا جی۔ تے تساں ٹھیکیدار ہو؟ ہاں جی، ٹھیکیدار۔ تے کتنے بندے تساں نال موجود ہیں؟ میرے بندے نے جی 14۔ 14۔ تساں صرف گڈیاں بننے ہو یا کنک بھی کٹنے ہو؟ ایسی جی کنک بھی کپنی ہے، گڈیاں بھی بننیاں، نال بہوں بھی سٹنا ہے، گھر وچ دانے شانے پل آل کام کرنا جی۔ آل راؤنڈر ہو؟ ہاں جی، آل راؤنڈر۔ مطلب کہ کنکاں تساں کی جیڑا کم لبھا ہے، او سب کری گھننے ہو؟ مزدوری ساری کرنی ہے جی۔ تو باقی تساں پنجاب وغیرہ کیا کرنے ہو؟ یہ کم کرنے ہو؟ ہاں، پنجاب جی، پھر کنک دی کپائی ہوئی گئی تے پھر واپس جا کے کوئی کنک بچی گئی تے کنک کپاں گے، مزدوری کراں گے، نہ ہوئے تے پھر اپنے اپنے گھراں نوں۔ تو باقی نارمل دیہاڑی؟ ہاں، نارمل دیہاڑی کوئی مزدوری یا کنکاں شنکاں کم کرنے ہو یا؟ نہیں، باقی کوئی فیکٹری چ کردا ہے، کوئی جی مزدوری، کوئی رنگ دا، کوئی مستری نال، اس طرح کوئی کھیتی باڑی، کوئی چھوٹا موٹا کاروبار۔ تے کیا وجہ دیہاڑا دیہاڑا مزدوری جیڑی ہے، او مہنگی ہونی جانی ہے، ڈبل ہونی جانی ہے؟ تے اے ڈبل ہو جانا، گورنمنٹ ہی ویکھو نا، تکو نا جی، کس طرح چیزاں مہنگی، کرایہ سی پچھلی دفعہ 2، 2 ہزار بھر کے آئے، اس دفعہ ساڈے کول 3، 3 ہزار لیا گیا، انہیں تک آن دا۔ رستے وچ خرچہ سی 500 کیتا سی، اس دفعہ 15، 1500 روپے کھان پین خرچہ ہوئی گیا۔ ذرا سارا ڈیپینڈ کرنا، او پٹرول پر کرنا ہے۔ تیل مہنگا، ہر چیز مہنگی، تے اس حساب نال ساڈی مزدوری اگر نہیں مہنگی ہوگی تے مزدور کتھوں پوری کرے گا جی؟ تو باقی کھانے دا سسٹم کیا ہے جس طرح اتھا اچھنے؟ ہاں، کھانے سسٹم ہے جی، جس دا اسی کم کریے، ہن چودھری صاحب دا کم کر رہے ہیں، سانوں ماشاءاللہ کھانا تین ٹائم دا دے رہے ہیں۔ جی۔ تے انہاں دا کم مکی گیا تے پھر اگوں جندا اسی کم کراں گے، ہوندا جی کھانا او۔ بندوبست باقی سائیں لیبر ای ہے جیڑی اتھے موجود ہے، کوئی اگے پچھے وی گئی وی ہے؟ تے لیبر میرے کول 14 منڈے ہیں جی، تے 20 منڈے اسی بٹلی بھیجے تے 10، 15 منڈے اور آ گئے۔ ٹھیک۔ تے کل انشاءاللہ کم کرن گے۔ ہن موسم اگے صاف ہے، چیک کیتا نے؟ ہاں، موسم انشاءاللہ اللہ تعالیٰ صاف ہی رکھے جی، چیک نہیں کیتا، رب دے کم انصاف۔ کیونکہ نیٹا جا چیک کرو، اس طرح ہی ہونا ہے کہ اتھا موسم صاف دسنا ہویا تو بارش لگی جانی ہے۔ ہاں، یہ کوئی پتہ نہیں جی۔ ذرا قدرت نا کم ہے۔ قدرت دا کم ہے۔ اس نے ذرا ہاں جی۔ بندہ کچھ کری نہیں سکنا۔ تے باقی ہن گڈیاں نی صورت حال تھوڑی ماڑی لگنی، کیونکہ اس وچ کنڈا ہے۔ کنڈا، کنڈا جی، یہ تو مالکاں تے ڈیپینڈ کردا، مالک کوئی اندے تے خرچہ کردے، کوئی سپرے کردے تے کنڈا نہ ہوندا جی۔ فائنلی کنک شنک نی کٹائی ہوئی گئی ہے، جیڑی ہے جو ساری چاہ شاہ پی رہی ہے۔ عوام ساری اتھا آئی گیا۔ تے کچھ جنے جیڑے ہیں جو نیچوں آئی رہے، تے دراٹیاں میں انتہائی نہ پوئی ہوئی ہے۔ ماشاءاللہ جی، ایسا تکو ہے جی، استاد اور چاہ پی رہے۔ سواد آیا کونی؟ سواد ہے۔ میٹھا زیادہ ہے لون؟ اوکے۔ میٹھا زیادہ ہے لون؟ ہر چیز برابر ہے جی۔ اوکے۔ سب برابر ہے؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ اے استاد رنگ کڈنے میں گھنٹہ گھنٹہ لگنا پیا تے چلو عوام تھکی جاسی ہے، ٹھڈی ہوئی جاسی ہے تے۔ استاد جی کیا وجہ؟ او ڈھکن نہیں کھلدا، دسو استاد جی۔ استاد رنگ جائز دسو ہے، چاہ کسا کڈی ہے تھرموس چوں۔ اے باڑی جیڑی ہے جی انہاں نی مکی گیا، تے ہن اگے جاسن ہور باڑیاں جیڑیاں رہ گیاں ہن، انہاں نی کٹائی کرسن تے نال گڈیاں شڈیاں بنسن۔ تے لیبر جتنے بندے اسن سارے اتھے ہن موجود ہے، صرف ٹریکٹر ڈرائیور جیڑے ہیں جی، جنہاں ٹریکٹر ہے او کٹائی کری رہے۔ انہاں نی مرضی ہے، میں ہن سارا کچھ مکائی نا تاں پھر اچھا آں۔ دوڑی والی ٹریکٹر مکی بہنا نہ پے۔ باقی اساں تکنے سو جی باڑی تساں کی اتھے بگیاں ہی بگیاں نظر اچھنیاں ہوسن۔ اے بارشاں سو پہلو نیاں یا بارش بعد ہی آئی ہے۔ پھر اتھا انہاں اے بگیاں شگیاں بنائی اوڑیاں تاکہ کنک جیڑی ہے جی او خراب نہ ہوئے۔ سو اسی کنک سٹل اجے اس طرح کھلتی وی ہے، اے ٹٹھی وی کونی ہے، کیاں کہ اے باڑی جیڑی ہے سی جی او سخت سی ہے۔ تے سخت باڑی چ جتنی مرضی ہے بارش ہوئی جا، او کنک ٹھینی نہیں ہے۔ ٹھینی او ہے جس نی نیچوں زمین جیڑی ہے جی او نرم ہوئی جائے۔ جیسا اس نی ہوئی گیا، اساں تکنے سو اے ہن نیچے ٹہی پیا، باقی اس ایریے تکنے سو ساری کھلتی وی ہے، صرف اس جو ٹٹھی ہے نیچے۔ تے باقی اساں اس نے نار شار تکی گھنو ہے، کنک شنک تکی گھنو ہے، ساری کالی سیاہ ہوئی ہے۔ ظاہر ہے جتنی دیر او پانی چ رہسی ہے کنک، او کالی ہوسی ہے۔ تے اس باڑی نی اساں صورت حال چیک کری گھنو، اس باڑی تے ساری کنک ہی خراب ہے، کوئی اساں کی ٹھیک نظر کونی آئی رہی ہے، کیونکہ اس باڑی چ پانی سارا گرائیں اچھنا ہے، اودے چ جگہ ہے نا جی او اچی ہے، ادھروں اے مندری ہے۔ پھر اے کنک جیڑی ہے جی او ساری ٹٹھی ہوئی ہے، باٹھی وی کونی ہے، اے بنی جیڑی ہے جی او وی ڈونگی ہے، او وی ساری ٹٹھی ہوئی ہے۔ تے اس تو اوپر جتنی ہے نا جی او ساری کھلتی ہوئی ہے۔ اج اساں ویڈیو تکی ہے، اج نی جیڑی ویڈیو ہے سی نا جی او کنکاں نی سی اور اس نی کٹائی نی سی ہے، جیڑی ساڑے گرائیں چ ہوئی رہی ہے بارشاں سو بعد۔ اس ایریے ساری کنک جا اسے طرح سٹل پئی ہوئی ہے، او اگلا جا علاقہ ہے جی، ادھر کنکاں نی کٹائی ہوئی ہے، تے نال ہی اساں تکنے بگیاں شگیاں بنتیاں ہوئیاں۔ تے ٹریکٹر جا لگا سی، اج اتھے اکے لگا سی، تے باقی جیڑی عوام ہے جی او گھر ستی ہے، کیاں کہ بارش اج کھلتی ہے سویلے نے ٹائم، تے دھپ نکلتی ہے، تے پھر عوام نی کوشش ہے کہ اساں کٹائی تھوڑی کراں، تے تھوڑا کنکاں نی باڑیاں جیڑا ہے جی او ریسٹ دیاں، تاکہ نیچوں جیڑی جگہ ہے جی او نرم ہوئی ہے، او سخت ہوئی گئی نا، تے پھر اساں اسی کٹاں، پھر کنک نی جیڑی کٹائی ہوسی نا جی او صحیح ہوسی ہے، جڑ جیڑی ہے جی او گھٹ نکلسی ہے۔ تے باقی اج نی ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نئی ویڈیو کن حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔